बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मैं सलीमुल्लाह रब्बानी नक्शबंदी आपसे मुखातिब हूँ। आज इंशाअल्लाह मसनून दुआओं और कुरानी आयात पर मुश्तमिल रुक़िया पढ़ा जाएगा। मसाइब और परेशानी से निजात के लिए, बड़ी से बड़ी हाजत पूरी करने के लिए, ज़रूरतमंदों के लिए ये बहुत ही अक्सीर और मुजर्रब रुक़िया है। अपनी ज़रूरत को, अपनी परेशानी को, अपनी हाजत को अपने तसव्वुर में रखें और इस रुक़िया को सुनें। इंशाअल्लाह तमाम हाजतें पूरी होंगी, परेशानियां दूर हो जाएंगी, मुसीबतें टल जाएंगी, ज़रूरतमंदों की ज़रूरत पूरी हो जाएगी। इंतहाई अहतमाम के साथ इस रुक़िया को सुनें। इस रुक़िया में अल्लाहुम्मा अलहिमनी रुश्दी, इस दुआ को 33 मरतबा पढ़ा गया है। इसी तरह रब्बना आतिना मिन लदुनका रहमतन व हय्यि लना मिन अमरिना रशदा, इस दुआ को भी 33 बार पढ़ा गया है। सूरह यासीन की आयत सलामुन कौलन मिर रब्बिर रहीम, इसको भी 33 बार पढ़ा गया है। अल्लाहुम्मा खिरली वख्तरली, इसको भी 33 बार पढ़ा गया है। और आखिर में या बदीअल अजाइब बिल खैर या बदीअ, इस दुआ को 100 मरतबा पढ़ा गया है। अल्लाह रब्बुल इज़्ज़त से दुआ है कि हमें मसाइब और परेशानियों से निजात अता फ़रमाए, हमारी तमाम हाजात और ज़रूरतों को पूरी फ़रमा दे और हमें हर तरह के शर से अपनी हिफ्ज़ व अमान में रखे। आमीन सुम्मा आमीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहुम्मा अलहिमनी रुश्दी व क़िनी शर्र नफ्सी। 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 रब्बना आतिना मिन लदुनका रहमतन व हय्यि लना मिन अमरिना रशदा। रब्बना आतिना मिन लदुनका रहमतन व हय्यि लना मिन अमरिना रशदा। रब्बना आतिना मिन लदुनका रहमतन व हय्यि लना मिन अमरिना रशदा। रब्बना आतिना मिन लदुनका रहमतन व हय्यि लना मिन अमरिना रशदा। रब्बना आतिना मिन लदुनका रहमतन व हय्यि लना मिन अमरिना रशदा। रब्बना आतिना मिन लदुनका रहमतन व हय्यि लना मिन अमरिना रशदा। रब्बना आतिना मिन लदुनका रहमतन व हय्यि लना मिन अमरिना रशदा।
ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا سلام قولا من رب رحيم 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 اللهم اغفر لي واحتر لي اللهم اغفر لي واختر لي اللهم اغفر لي واختر لي اللهم اغفر لي واحتر لي اللهم اغفر لي واختر لي اللهم اغفر لي واختر لي اللهم اغفر لي واحتر لي اللهم اغفر لي واختر لي
اللهم خر لي واختر لي، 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 اللهم خر لي واختر لي. يا بديع العجائب بالخير يا بديع، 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 يا بديع العجائب بالخير يا بديع،
يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع، يا بديع العجائب بالخير يا بديع. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين يا رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.